بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ساٿيو اڄ چار درويش قصي جي سيريز ۾ اسان چوٿون پارٽ بيان ڪنداسين. ڪلهه جيئن اسان قصو ٻڌايو هو ته شهزادو پريشان هو ته هيء دولت ڪيڏانهن ٿي اچي، جيڪا هيء راڻي هي هيڏو خرچ ٿي ڪري. جنهن لاء راڻي هن کي چيو هو ته تون شام جو اچجان ته مان توکي ٻڌائيندس. ۽ شهزادو اتي پهتو. اهو ڪلهه توهان کي ٻڌايوسي. هاڻي دائي شهزادي جي ان شهزاديء جي حڪم موجب هن کي قصو ٻڌائڻ لڳي. هاڻي اها دائي قصو بيان ٿي ڪري ته هيء جيڪو ملڪ آ، ولايت اهي، هتان جو بادشاهه وڏي طاقت وارو هو. هن کي اولاد ۾ ست ڌيئر هيون. ان بادشاهه کي ست ڌيئر هيون. هتان جو جيڪو بادشاهه. هڪڙي ڏينهن بادشاهه ڏاڍو پنهنجي مزاج ۾ خوش ويٺو هو. هن جون ست ئي ڌيئر هار سينگار ڪري، شهزاديون ته هيون، هار سينگار ڪري ڳهه ڳٺا پائي اچي پنهنجي پيء جي اڳيان بيٺيون، بادشاهه جي. ائين بادشاهه کي، بادشاهه جو پنهنجي ڌيئن کي ڏٺو، ڏاڍو انهن کي ڳهه ڳٺا سڄيون سون سان، زيورن سان سڄيون ائين سٿيون پيون. ائين بادشاهه کي هڪڙو ذهن ۾ خيال اچي ويو. بادشاهه پنهنجي ڌيئن کي ڏسي ۽ چيو ته ابا جيڪڏهن مان بادشاهه نه هجان ها، توهان جو پيء مان بادشاهه نه هجان ها ۽ توهان ڪنهن غريب جي گهر ۾ پيدا ٿيو ها، توهان کي شهزاديون ڪير سڏي ها؟ توهان کي شهزاديون ڪير سڏي ها؟ هيڏا ٺٺ ٺانگر، هيڏيون بادشاهيون توهان کي پوء ڪٿان ملن ها؟ ابا تنهن جي ڪري رب کي ياد ڪندا ڪيو، رب جو شڪر ڪيو. جو رب جو اهو توهان تي فضل آ جو توهان شهزاديون ٿي ڏسجو. توهان جو هي مرتبو آهي منهنجي ڪري. جي مان بادشاهه نه هجان ها، ڪنهن غريب جي گهر هجو ها ته پوء ته توهان به انهي غريبن وانگر ئي هجو ها. بادشاهه جو اهو چيو ته ڇوڪريون به باهوڙجي ويون ته اڄ بابو ڳالهه ڇا ٿو ڪري. ڇهه ڌيئر جيڪي هيس، انهن ڇهن ڌيئرن ته چيس ته بابا تون سچي ٿو چئين، اها صحيح ڳالهه آهي، تنهنجي ڪري ئي اسان جي عزت آهي. هي ٺٺ ٺانگر، هي اسان کي عزت، مان، شان جيڪو آهي سو برابر تنهنجي ڪري آهي. برابر نه ته ڪنهن غريب وٽ هجون ها ته اسان جا حال اهي هجن ها. ڇهن اهو چيس پر هڪڙي جيڪا ننڍي شهزادي هئي، پر اها وري عقل ۾ هنن سڀني کان وڌيڪ هئي، ننڍي. اها چپ ڪئي بيٺي، ان ورندي ئي نه ڏنس. بادشاهه پڇيس ته هي جو چون ٿيون، تون ڇو چپ ڪئي ويٺي آهين؟ توکي منهنجي اها ڳالهه ڪانه وڻي ڇا؟ يا تون ڪجهه ٻيو ٿي سمجهين؟ بادشاهه جو هن کي چيو ته شهزادي ڇا ڪيو جو پنهنجي چادر جو پلاند وڌئين ڳچيء ۾. پوتي جيڪا هئس، انهيء جو پلاند وڌئين ڳچيء ۾. پيء کي هيئن هٿ ادب جا ٻڌي، پيء کي چيائين ته بابا جيڪڏهن ڪاوڙ نه ڪرين، معافي ملي ته مان پنهنجي دل جي ڳالهه ڪيان. بادشاهه چيس، ها چئه، مان پيء آهيان تنهنجو، ڇو ٿي تون ڊڄين، چئه. شهزادي چيس ته بابا مان توهان تان قربان ٿيان، پر هڪڙي ڳالهه آ، توهان کي به خبر آ ته سچ سدائين ڪوڙو ٿيندو آ. سچ ڪوڙو ٿيندو آ، ڪنهن کي وڻندو، ان جي ڪري ڪنهن کي وڻندو ناهي. تنهن ڪري بابا مان پنهنجي ساهه تان هٿ کڻي توهان کي عرض ٿي ڪيان ته جيڪو اسان جي تقدير ۾ رب سائين قلم وهايو آ نه، ان کي رد ڪرڻ وارو ڪو به ڪونهي. جيڪو مالڪ لکيو هوندو اهو ئي ٿيندو. بابا جنهن سچي رب توکي ڪيو آ بادشاهه نه، تنهن مٺي مالڪ ئي مون کي شهزادي بڻايو آ. توکي بادشاهه ڪيائين، مون کي شهزادي ڪيائين. ان جي قدرت ۽ حڪمت ۾ ڪنهن کي اختيار ناهي جو دم هڻي. تون اسان جو ڪعبو قبلو آن. تنهنجي پيرن جي خاڪ جيڪڏهن سرمو ڪري مان اکين ۾ پايان ته به گهٽ آ. پر بابا ڪاوڙ نه ڪجان. نصيب سڀ ڪو پنهنجو پنهنجو کائيندو آهي. هر ڪو پنهنجي ڀاڳ تي ٿو هلي، هر ڪو پنهنجي بخت تي ٿو هلي. بادشاهه جو ٻڌو، بادشاهه ڪاوڙ ۾ تپي باهه ٿي. ته بڙا هي وري ڇا ٿي چئي ته مان پنهنجو نصيب ٿي کائان. بادشاهه کي ڳالهه وڻي نه، ڌيء جي جواب هن کي وڻيو نه. ڏاڍي ڌيء تي ڪاوڙ آيس، ڌيء تي ڏاڍي ڪاوڙ آيس. بادشاهه انهي مهل ئي حڪم ڏنو ته هن جا سڀ ڳهه ڳٺا لاهيو. منهنجي ڪري آ نه، مان بادشاهه هان، منهنجي ڪري ٿي اهي سون، ڳهه، هيرا، جواهر اهي سڀ منهنجي ڪري اٿس نه. جڏهن هيء چوي ٿي ته نه، مان ته پنهنجو نصيب ٿي کاوان. لاهيو هن جا سڀ ڳهه ڳٺا لاهيو. هڪڙي ڏوليء ۾ کڻوس، ڪنهن هڪڙي ڏوليء ۾ کڻوس، کڻي وڃوس هتان ڪنهن برپٽ بيابان ۾ جتي ماڻهوء جو نالو نشان ئي نه هجي، وڃي اڇلي اچوس. مان ڏسان ته هيء جو ٿي ڦنڊي ته هر ڪنهن جو پنهنجو پنهنجو نصيب آ، ڏسان ته هن جي نصيب ۾ ڇا لکيل آ. سائين، بادشاهه جي حڪم ٿي ويو. ڇوڪريون ٻيون جيڪي هن جون ڀينر هيون، اهي چپ ٿي ويون. نوڪر چاڪر سڀ دهلجي ويا. ڀلا بادشاهه هي ڪهڙو حڪم ڪيو آهي؟ پر هاڻي بادشاهه جو حڪم هيو، بادشاهه جي اڳيان ته ڪير ڳالهائي ڪونه پيو سگهي. جيڪو ڌيء تي ڏمرجي ويو ته ٻين تي ڇا ڪندو؟ تنهنجي ڪري ڪنهن کي مجال نه هئي جو بادشاهه کي ڪجهه چون. بادشاهه جي امر ٿي ويو. بادشاهه جي حڪم موجب اڌ رات جي اونداهيء ۾ ان شهزادي کي جيڪا محلن ۾ پلنگن تي سمهڻ واري هئي، مخملن ۾ بخملن تي پئي سمهي. هڪڙي رڻ پٽ بيابان ۾ جتي ماڻهو ته ڇا پر پکي جو آکيرو به نه هو. نوڪر ويا سو ويچاري کي اتي ڦٽي ڪري آيا آڌي رات جو. شهزادي ويچاري پريشان ٿي پر رب کي ٻاڏائي پئي ته مان ته سچ چيو هاڻي بابي کي ڪاوڙ لڳي. ڀلا رب تي توڪل آ جيڪو منهنجو نصيب هوندو. ته ڀلا هي گهڙيء ۾ مون کي ڇا ٿي ويو، هي گهڙيء ۾ ڇا ٿي ويو؟ اتي ئي سجدي ۾ ڪري پئي. رب جو ڪيائين شڪر ته مالڪ تون بي نياز آن، جيڪو چاهين سو ڪرين، جيڪو چاهيندين سو ڪندين. جيستائين جان ۾ ساهه آ، تو مان نااميد نه ٿيندس. مون کي تنهنجي رحمت ۾ اميد آ. جيئن اڳ ۾ به نوازيو هئي، هتي هن برپٽ ۾ به منهنجو سهارو تون ٿين. انهي خيالن ۾ سوچيندي سوچيندي پيء جي ڏک ۾ ۽ انهي خيالن ۾ هن کي ننڊ اچي وئي. اتي انهي برپٽ بيابان ۾ هن کي ننڊ اچي وئي. نيٺ صبح ٿيو، شهزادي سج جي روشني پئي، شهزادي اکيون پٽيون. جيئن جو اکيون پٽيائين تيئن اڌ اکيون کليل هجنس. محل ۾ هريل هئي نه، سڄي عمر محل ۾ آندي هئين، هاڻي اڄوڪي رات هزي آ ته هوء انهي تي جو هريل هئي ته اڌ اکيون کليل هيس. چيائين ته پاڻي آڻيو ته مان وضو ڪيان. نوڪرياڻين کي چوندي هئي، هريل هوندي هئي. اتي ئي راتوڪي ڳالهه ياد اچي ويس، اڙي هي ڇا؟ مان محل ۾ ته ڪانه آهيان، مان کي ته بابي ڪڍي ڇڏيو، مان ته رڻ پٽ ۾ پئي آهيان. اتي روئي ڏنو. نه مان ڪاٿي پئي آهيان ۽ ڳالهيون ڪهڙيون پئي ٿي ڪيان. اٿي هن مٽيء سان تيمم ڪيو ۽ نماز پڙهي. نماز پڙهي هن دعا گهري ته او منهنجا رب، کير پيئڻ کان پوء ڏند به تون ڏيندو آهين. کير پيئڻ کان پوء ننڍڙي ٻار کير پيئندو آهي، ڏند نه هوندا آهن، ڏند به تو ڏنا ها. تنهن کان پوء وري کاڌو پيتو به عطا ڪئي. هاڻي هتي به هن برپٽ ۾ به منهنجي خبر تون لهڻ وارو، مون سان حاضر آن، موجود آن، توکي سڀ ڳالهه معلوم آ. بس تو تي توڪل آ. شهزادي کي ته اتي 3 ڏينهن برپٽ ۾ گذري ويا. هاڻي اهو دائي پئي ٿي شهزاديء جو قصو هن کي بيان ڪري. 3 ڏينهن اتي جهنگ ۾ برپٽ ۾ شهزادي کي اتي گذري ويا. هڪ گرهه به پيٽ ۾ نه پيس. ٽئي ڏينهن بک تي. نه پاڻي مليس. شهزادي هي محلن ۾ ڄائي، نپني، پلي، کاڌا پيتا، هر شيء عياشيون، 3 ڏينهن جو برپٽ ۾. هيٺ زمين تي پئي آ، نه کاڌو نه پيتو، گل جهڙو منهن هن ويچاري جو ڪومائجي ويو. جيڪو هن جو منهن ائين سون وانگر چمڪندو هو سو ائين سمجهه ته ڦڪو هيڊرو ٿي ويو. اکيون ڏار ڏئيس، زبان خشڪ ٿيس، ائين سمجهه ته پساهه هيس. جسم ساڻو ٿي ويس، کائڻ پيئڻ جو ڪونه هو، جسم به ساڻو ٿي ويس. آخر چوٿون ڏينهن ٿيو. شهزادي ۾ هاڻي هلڻ جي وصيت نه هئي، پئي هئي. رب جي قدرت اوچتو هڪڙو فقير اچي ويو اتي. هڪڙو فقير، الائي ڪيڏانهن هڪڙو فقير اچي ويو. نوراني چهرو هجيس. اهو فقير اچي ويو. فقير شهزادي کي هن حال ۾ ڏسي چيو ته اي نياڻي عقل جي سياڻي، تنهنجو پيء ته بادشاهه آ، پر تنهنجي قسمت ۾ ڪا هيء تڪليف به لکيل آهي. هي ڏک تنهنجي قسمت ۾ لکيل آهي. هاڻي هن کي ٻڍڙي کي پنهنجو تون نوڪر سمجهه. هن فقير چيس، مون کي تون پنهنجو نوڪر سمجهه ۽ پنهنجي پيدا ڪندڙ جنهن توکي خلقيو آهي، ان جو تون رات ڏينهن خيال رک. ان تي رک، خدا سڀ چڱائي ڪندو. فقير کي هو پنڻ وارو ڪشتو هوندو آهي نه، اهو ڪشتو هجيس، انهي ۾ ڪجهه خيرات جا هن کي ٽڪر مليل ها، اهي هن شهزاديء جي اڳيان رکيا ۽ پاڻيء جي ڳولا ۾ نڪتو. پاڻيء جي ڳولا ۾ نڪتو. ٿورو اڳتي وڃي ڏسي ته هڪڙو کوهه آهي، پر ڏول به ڪونهي، رسو به ڪونهي، جو پاڻي ڪڍي. نيٺ هن ڇا ڪيو جو وڻ مان ويچاري ٽاريون پٽي ان جو ائين ٻوڪو ٺاهي، پنهنجي پڳڙيء مان ٽڪرو ڦاڙي ان کي ٻڌي کڻي ان مان پسائي پاڻي ڪڍيو. اهو پاڻي کڻي آيو، اچي شهزادي کي پاڻي پياريائين. شهزادي معنيٰ چئن ڏينهن کان پوء اهي فقيراڻا ٽڪر کاڌا. شهزادي جو اوچتو هيء رب جي رحمت ڏٺي. فقير جي دل فقير دلداري ڏنس شهزادي کي به هڪڙو ڏڍ ٿيو. ان ڏينهن کان پوء هن پوڙهي جو هي دستور هو ته پنڻ جي لاء ويندو هو نڪري شهر. جيڪو ٽڪر ڳڀو هن کي ملندو هو سو آڻي هن شهزادي کي ڏيندو ۽ ويچاري کي هن کي کارائيندو. اهڙي طرح ڪيئي ڏينهن گذري ويا. هڪڙي ڏينهن شهزادي مٿي ۾ تيل وجهڻ ۽ ڦڻيء جو هاڻي شهزادي هي سڄي عمر محلن ۾ رهي، عياشيون پئي ڪندي هئي، نوڪرياڻيون تيل وجهنديون. هاڻي هتي جو هن کي ائين سمجهه ته مهينو کن ٿي ويو، وار مٽيء ۾ ميرا، نه ڦڻي نه ڇا. ائين شهزادي هڪڙي ڏينهن ارادو ڪيو ته جيڪر مٿي ۾ تيل وجهان ۽ ڦڻي ڏيان. چوٽيء کي جيئن ئي کوليائين، جيئن هن وار ٻڌل هيس، جيئن چوٽيء کي کوليائين ته هڪڙو موتي وارن ۾ ڪو چنبڙيل هو، جيئن اهي مايون پائينديون هيون، وارن ۾ ڪو چنبڙيل هو موتي، اهو موتي نڪري آيو، موتي هيٺ ڪري پيو، شهزادي ڏٺو، هيء ته شهزادي سڃاتئين موتي، معنيٰ اتي ڪو محل ۾ هن ائين هار ٻار پائيندي هئي يا ڪو ڪيئن هن جو ڪو اتي چنبڙي ويو. شهزادي اهو ڏنو ان فقير کي، درويش کي. هن کي چيائين ته هي وڃ شهر کڻي ۽ هن کي کپائي اچ. فقير ويو سو جيڪي ٻه رپيا هن کي مليا، فقير معنيٰ ان جو ملهه جيڪو مليس، فقير اهو وٺي شهزادي وٽ کڻي آيو. معنيٰ جام پئسا مليس. هيرو جو هيو، هيرو سون کان به مهانگو ٿيندو آهي، سو به بادشاهي هيرو هو، معنيٰ پئسا هن کي گهڻا مليا. فقير جو هن کي آڻي ڏنا اهي پئسا. شهزادي چيس ته هاڻي هيئن ڪر، هي پئسا به اسان وٽ اچي ويا آهن، هاڻي گذران جهڙي ڪا تون جاء هتي ٺهرائي، مٿي ڍڪڻ لاء ڪا جاء ٺهرائي. فقير چيس ته هاڻي هيئن ڪر جو ڀلا ڪنهن هنڌ کڏ کڻي ڪجهه مٽي گڏ ڪر ته مان هڪڙي ڏينهن پاڻي آڻي گارو ٺاهي پوء گهر جو بنياد ٺاهيندس، هاڻي بنياد ڀريندس. شهزادي هن جي چوڻ موجب اڪيلي هوندي هئي. فقير هليو وڃي پنڻ، هيء اتي جهنگ ۾ اڪيلي. پوء شهزادي هن جي چوڻ موجب اتي کڏ کوٽڻ شروع ڪئي ته گارو ٺاهيون، چلهو ٺاهيون، گارو ٺاهيون. شهزادي جو کڏ پئي کوٽي. ٿوري زمين هن کوٽي، بس رب جي وراڻ، هن به رب تي توڪل رکي، جنهن جي ڪري پيء ڪاوڙجي پيس. وري هاڻي رب انهي برپٽ ۾ هن سان پيو ٿو ڪري، جيئن حضرت ابراهيم وارو ٿيو، برپٽ ۾ ڇڏي ويو، اتي رب ڪيو جو اڄ ڪعبو ڏسو ته سڄي دنيا ٿي اتي اچي. سو هاڻي رب اها پيو پنهنجي وراڻ ڪري. هن ڇوڪري شهزادي جيئن زمين کي ٿورو کوٽيو، ٿورو کوٽيائين ته اندر به هڪڙي وڏي جاء موتين جواهرن ۽ اشرفين سان ڀريل ڏٺي. ڍڳ هو جيڪو موتين جواهرن جو ائين ڍڳ هو جيڪو وڏو ڪو بادشاهي خزانو اتي رکيل هو. شهزادي ڏٺو، هي ته شهزادي سڃاتئين، چار پنج بڪ ڀري سان مهرن جا. وري ڪيائينس بند. فقير اچ آيو، جيئن پنڻ ويندو هو فقير آيو. شهزادي چيس هاڻي هيئن ڪر، تو اسان کان هي ڪم گهڻو آ، پئسا آهن پريشان نه ٿي، تون هاڻي هيئن ڪر شهر وڃ، ڪاريگر به وٺي اچ ۽ مزور به وٺي اچ. ڪاريگر به وٺي آ، مزور به وٺي آ، ته هتي بادشاهي محل ٺهرائيندم. هاڻي تون پريشان نه ٿي، پئسا جام آهن. بادشاهي محل به ٺهي، انهي سان گڏ مسافر خانو به ٺهرائينداسي، ٺهرائڻو آ، ۽ انهي سان گڏ کوهه به جو مسافر اچن وڃن پاڻي پيئن. پر هنن کي چئجان ته پهريون مون کي نقشو ڪڍي ڏيکارن پني تي، ته پوء جاء ٺهرائيندي. مون کي پهريون نقشو ڪڍي ڏين. پسند اچي ته پوء ٿيندو. فقير ويو شهر، وڃي پڇا ڳاڇا ڪري مشهور ڪاريگر انهن کي وٺي آيو. انهن سائين حڪم موجب نقشو تيار ڪيو. نقشو شهزادي کي ڏيکاريو. شهزادي کي نقشو وڻيو ۽ محل جو ڪم شروع ٿي ويو. هر ڪم لاء هن ايماندار ۽ چالاڪ نوڪر رکيا. هي سائين محل جو ٺهي پيو، جهنگ ۾ به محل ٺهي، جٿي نه ماڻهو نه پکي. وري جو کوهه پيو کوٽجي ته هاڻي ماڻهن جو اتان اچڻ وڃڻ به ٿيو. ماڻهو ايندا با ويندا با ڏسندا ته هتي جهنگ ۾ ڪجهه ڪونه هوندو هو. هي ڪير آ جيڪو هتي بادشاهي محل پيو ٿو ٺهرائي؟ معنيٰ ماڻهو ڳالهه ڪن، ڏسن وري وڃن پنهنجي ملڪ ته وڃي اتي ڳالهه ڪن ته ڀاء هتان جهنگ مان ٽپندا هئاسين ڪجهه ڪونه هوندو هو هاڻي محل پيو ٿو ٺهي. سو اها ڳالهه نيٺ وڃي بادشاهه جي ڪن تي به پئي. هن جي پيء جي ڪن تي به پئي ته جتي ڌيء کي مان اڇلرايو هو برپٽ ۾ اتي محل پيو ٿو ٺهي، بادشاهي محل. هي ڇا؟ بادشاهه جو ٻڌو، بادشاهه به عجب ۾ پئجي ويو. ته ڪجهه ئي ڪونه هو. ماڻهو بادشاهه وزير کي چيو ته ماڻهو موڪل، پڇا ڳاڇا ڪري اچن ته اهو محل ٺهرائي ڪير ٿو. ماڻهو بادشاهه جا ويا، ابا ڪير ٿو ٺهرائي؟ ابا ڪا خبر ڪانهي. ظاهر ۾ ته فقير اڳواڻي پيو ڪري نه پنڻ وارو. خبر ناهي الائي ڪير ٿو ٺهرائي. ماڻهو موٽي آيا اچي بادشاهه کي ٻڌائين ته سائين ڪنهن کي خبر ناهي ته ٺهرائي ڪير ٿو. فقير آ هڪڙو پنندو آ، ڪم ڪار جي نگراني اهو ٿو ڪري، باقي خبر نٿي پئي ته ٺهرائي ڪير ٿو. اهو ته فقير وري روز پنڻ به وڃي ٿو، خبر نٿي پئي ته ٺهرائي ڪير ٿو. بادشاهه پنهنجي ڌيء جو اتي اڇلائي هئي، معنيٰ بادشاهه کي ڄڻ هڪڙي ڇڪ ٿي پئي. بادشاهه وزير کي چيو ته مان اهو محل ڏسان. ان جي ڪري تون وڃ، وڃي خبر رک ته ڀلا ان جو مالڪ ڪٿان جي شهزادي آهي. وزير ويو اتي جي اسان جو بادشاهه محل ڏسڻ ايندو. مزورن کي چيائين جيڪي ڪم ڪار وارا هيا اسان جو بادشاهه ڏسڻ ايندو. هن محل جو مالڪ ڪير آ؟ آهي ڇا ڪا شهزادي آ؟ ڪير آ؟ شهزاديء کي خبر پئي ته منهنجي پيء جو وزير آيو آ ۽ اهو چئي ٿو ته منهنجي پيء جي نالي بادشاهه جي نالي اهو محل ڏسڻ ايندو. شهزادي ڏاڍي خوش ٿي، خبر جو پيس ته پيء ٿو اچي، خوش ٿي. هيئن ڪئي جو پني تي چٺي لکي ته بادشاهه سلامت توهان جي اچڻ جي خبر ٻڌي مون کي ڏاڍي خوشي ٿي آ. منهنجي لاء ائين سمجهو ته اها عزت ۽ مان جو سبب آ. منهنجا ڀلا ڀاڳ هن جو سائين جن پنهنجا مبارڪ قدم کڻي ٿا اچن هت مون وٽ. هيء ٻانهي اميد رکي ٿي ته سڀاڻي آهي خميس جو ڏينهن، ڀلو ڏينهن آ، توهان اچو، پنهنجي نور سان هن ذرڙي کي عزت بخشيو. بس معنيٰ ان ۾ اهو ڪونه لکيائينس ته ڪو مان تنهنجي ڌيء آهيان يا ڪيئن. معنيٰ ائين سمجهو هن جو چيس بادشاهه اچي ٿو ته معنيٰ هن وري دعوت ڏئي موڪلي. شهزادي وزير جي خدمت چاڪري ڪري ان کي ڪيو رخصت، چٺي به ڏني. بادشاهه کي وڃي هن خط ڏنو. بادشاهه خط پڙهي وري شهزادي کي چوائي موڪليو ته اسان تنهنجي دعوت قبول ڪئي. اسان تنهنجي دعوت ڇو جو جهنگ جي شهر جي ٻاهران هو جهنگ هيو ۽ جيڪو تون چئين ٿي ته سڀاڻي خميس ته اسان اينداسين. شهزادي سائين سڀني نوڪرن ۽ خدمتگارن کي حڪم ڪيو ته مهمانيء جي تياري اهڙي بندوبست سان ڪيو جو بادشاهه جي شان جي لائق هجي ۽ بادشاهه خوش ٿي وڃي. خرچ جو فڪر نه ڪيو. شهزادي جو حڪم ٿيو، سڀ طعام اهڙي لذت ۽ ذائقي سان تيار ٿيا جو جيڪو کائي ته ان کان ائين سمجهو ته تعريف ڪرڻ تي مجبور ٿي وڃي. اهو سانجهي ٿي سج لهڻ وارو ته بادشاهه به سوار ٿي اچي اتي شهزاديء جي انهي پنهنجي ڌيء جي انهي بنگلي وٽ پهتو. شهزادي پنهنجي خاص ساهيڙين سان نڪري ۽ بادشاهه جو استقبال ڪيو. سڀني ادب سان هن جو کي سلام ڪيو. بادشاهه کي جو جهنگ ۾ ههڙو محل ڏٺائين، وري ادب هيڏو بادشاهه جو استقبال ٿيو ته بادشاهه به حيران ٿي ويو. وٺي آيا بادشاهه کي هڪڙو هيرن جواهرن سان جڙيل هجي تخت، انهي تي اچي بادشاهه کي ويهاريو. سونو تخت هجي. شهزادي جواهرن ۽ هيرن سان ڀريل ٿالهيون، ريشم زرفست جا سوين ٿان، سون سون ۽ زنجيرن سان سونين زنجيرن سان هاٿي ۽ سونين سنجن سان گهوڙا اهي بادشاهه جي اڳيان نظرن ۾ سوکڙي تحفو بادشاهه جي اڳيان سائين هي توهان جي لاء سوکڙي آهي توهان اسان وٽ آيا هئي سوکڙي پاڻ ٻئي هٿ ٻڌي بادشاهه جي اڳيان ۽ بادشاهه جي اڳيان بيهي رهي هٿ ٻڌي ادب سان بيهي رهي منهن تي بادشاهه پريشان هجي، خبر نه پئي پيس ته ڪير آ. ههڙي جهنگ ۾ هي هيڏو محل، وري هي ڏس هيڏي منهنجي عزت ڪئي اٿن ۽ وري هي ته ڏس ڀلا ڪيڏا تحفا مون کي ڏنا اٿن، سونا زنجير، سونن زنجيرن سان هاٿي، سونن سنجن سان گهوڙا، هي ڪپڙن جا سوين ٿان، هي هيڏو ڪيڏو تخت لڳو پيو آ هيرن جواهرن سان. ڪير آهي؟ هن برپٽ ۾ آهي ڪير؟ هيء بادشاهه جي اڳيان پاڻ بيهي رهي، سنهو نقاب منهن تي چڙهيل هجي. بادشاهه پريشان هجي ۽ انهي ۾ هجي ته آهي ڪير؟ نيٺ بادشاهه چيس ته تو منهنجي ڀلي دعوت ڪئي آ، ڀلي مهماني ڪئي آ، پر مون کي هڪڙي ته ڳالهه ٻڌاء ته تون ڪهڙي ملڪ جي شهزادي آهين؟ هن رڻ پٽ ۾ تون ڪيئن آئي آهين؟ ڪيئن توکي اهو شوق ٿيو آهي ته هتي ان جهنگ ۾ محل ٺهرايو ٿي؟ بادشاهه جو هن کي اهو چيو. شهزادي بادشاهه کي چيو ته بادشاهه سلامت مان اها گنهگار ۽ خطاوار آهيان جيڪا تنهنجي ڪاوڙ سبب هن برپٽ ۾ ڦٽي ڪئي وئي. اها مان تنهنجي ڌيء آهيان جنهن کي تو ڪاوڙ ۾ هن رڻ پٽ ۾ اڇلايو. بادشاهه اهي سڀ ٿي منهنجي قدرت واري جا تماشا. جنهن کي تون ڏسيندو پيو. هي جيڪي ڏسيندو نه، هي منهنجي رب سائين جا رنگ اٿئي. نه ڪا ٺڳي ڪئي اٿم، نه ڪو دولاب ڪيو اٿم، نه ڪا ڪنهن سان ڪو ڏاڍ ڪيو اٿم. هي قدرت واري جا تماشا. ائين چئي هن پنهنجي منهن تان نقاب لاٿو. بادشاهه جو ڏٺو، بادشاهه جي رت کي به جوش آيو. پيء هيو. اهو پياري ته هيس، پر هاڻي انهي مهل ڪاوڙ ۾ بادشاهه اهو ايڪشن کنيو هو. بادشاهه تخت تان لهي آيو. پيار سان اچي ڌيء سان ڳلي مليو. هٿ کان وٺي بادشاهه پاڻ سان گڏ ويهاريس تخت تي. بادشاهه هاڻي ته ڏٺو ته منهنجي ڌيء آ، پر هاڻي بادشاهه حيران هجي ته مان ته هن کي رڻ پٽ ۾ ائين اڇلايو هو، جو ڳهه ڳٺا به مان هن کان لهرايا ها، هي رنگ هن سان ڪيئن ٿي ويو؟ بادشاهه ڪجهه گهڙي رکي نوڪرن کي چيو ته وڃو منهنجي محل تي منهنجي گهر واري جيڪا راڻي آ معنيٰ هن ڇوڪريء جي ماء، انهي کي وڃي چئو ته پنهنجون جيڪي ڇهه ڌيئر ٻيون اٿس، هن جون ڇهه ڀينر ٻيون، انهن سان گڏ هتي اچ. وٺي چون. دير ڪانه ٿي، سڀئي آيون. هنن به هن کي سڃاتو، مليون، رنيون، وري ملڻ تي رب جو شڪر ادا ڪين. شهزاديء ماء، هاڻي پيء جي اڳيان ته اهي تحفا رکيائين، هاڻي ماء آيس ۽ ڀينر. ماء ۽ شهزادين جي سامهون ايڏو ته هن پئسا، هيرا جواهر رکيا، جو ان جو مقابلو دنيا جا وڏا خزانا به نه پيا ڪري سگهن. پر اهي انهن کي ڏئي، پوء بادشاهه ۽ سڀني کي پاڻ سان گڏ ويهاري هنن ماني کاڌي. اهڙي ريت هو خوش ٿي شهزادي کان بادشاهه، ماء، ڀينر موڪلائي ويا. هاڻي هيء هتي رهندي هئي. بادشاهه پنهنجي محل ۾ پيو رهي. پر هاڻي اها ته هن جي ڪاوڙ ختم ٿي وئي. بادشاهه جيستائين جيئرو هو، تيستائين ڪڏهن پاڻ ڌيء وٽ ايندو هو، ڪڏهن وري شهزادي کي گهرائيندو هو ته ڀلا مون کي ٻه ٽي ڏينهن ٿيا آهن، تون اچ. نيٺ ڪجهه وقت کان پوء بادشاهه گذاري ويو. بادشاهه جو گذاري ويو ته بادشاهه وصيت ڪري ويو ته مان هن ڌيء کي تڪليف ڏني. ڪاوڙ ۾ مان پنهنجي ڌيء کي تڪليف، اهو ته رب ڪيو هن تي رنگ، نه ته مان ته ائين سمجهان هن کي ماري ويٺو هوس. پر هن کي عقل به آهي، رب تي توڪل به اٿس، سياڻي به آهي. تنهن جي ڪري پٽ ته مون کي ڪونهي، منهنجي بادشاهيء جي حقدار هيء آهي. سو بادشاهه وصيت ڪري ويو هو ته مان جي مري وڃان ته منهنجي مرڻ کان پوء هيء بادشاهي منهنجي اها ننڍي ڌيء سنڀالي. سو هيء جيڪا ملڪيت آ، جيڪا تون چئين ٿو ته هيء ملڪيت ڪٿان آئي اٿو، هيء ملڪيت اسان کي ائين آئي. تون جيڪو اسان کان پڇين پيو ته هيء ملڪيت ڪٿان آئي اٿو، سو اسان جي راڻيء کي ملڪيت اها ائين ملي. رب تي توڪل ڪئين، ائين ملي اٿس. هاڻي پئي ٿي خرچ ڪري، رب پيو ٿو وڌائي. صبح هاڻي مان اها ڳالهه ته اها جيڪا توکي اصل آنڌ مانڌي ته اهي پئسا ڪيڏانهن ٿا اچن. هاڻي اها ڳالهه چئي هتي. هاڻي جيڪو دوست کي چيو اٿئون ته ڀاء شهزاديء سان شادي جي ڪندين ته حق مهر ڏي ۽ حق مهر اهو ٿي ته وڃ نيمروز ملڪ جو توکي ٻڌايو اٿئون ته اتي اسان جو ماڻهو ڏسي آيو هو ته سڀني کي ڪارا ويس، سوڳ ۽ ڏاند وارو قصو. سو هاڻي انهي جو راز جي اچي ٻڌائيندين، ائين سمجهه ته تو حق مهر ادا ڪيو، توسان شهزاديء جي شادي ڪرائينداسين. جي پاڻ ۾ ڀوتو ڀائين ته بسم الله ڪري وڃ، جي نه ته ڍڪي ڀلي. هاڻي وري فقير ٿو ڳالهائي. چيائين، مان چيومانس ته مان هينئر ئي ٿو وڃان. رب گهريو ته موٽي ايندس. اهو راز جيڪو آهي هاڻي ٿيندو اهو راز وڃي منهنجي شاديء جو حق مهر اهو راز مان سلي مان هنن کان موڪلائي رب جي رحم ڪرم تي آسرو رکي مان دا جيڪو آسو هن ٻڌايو جيڪو ملڪ نمروز جو ملڪ مان اوڏي روانو ٿيس. هاڻي ڏٺل ته ڪونه هو، پار پتا پڇائيندو پڇائيندو نمروز ملڪ ڏانهن روانو ٿيس. 12 مهينا مان مسافري ڪئي. 12 مهينا مان مسافري ڪئي. پڇائيندو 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 12 مهينا سفر ڪيم. آخر اچي مان اهو جيڪو نيمروز جو شهر هيو، ملڪ هيو، مان اچي نيٺ اتي پهتس ٻارهين مهيني. سائين مان جيئن اتي نيمروز جي ملڪ ۾ پهتس ته برابر شهزادي واري ڳالهه صحيح، ڇا ڏسان ته اتي جيڪي به ماڻهو امير هجن کڻي غريب هجن، سڀني کي ڪارا ڪپڙا. جهڙو حال هن مون کي ٻڌايو هو، مان اهڙو پنهنجي اکين سان ڏٺو. سڀ ڄڻ سوڳ ۾. ٻڌائي ڪير ڪونه پيو، مان به پڇا ڳاڇا ڪئي، ٻڌائي ڪير به ڪونه پيو. رهي پيس آيو هوس راز ڳولڻ. نيٺ ڪجهه ڏينهن کان پوء چنڊ رات آئي، چانڊوڪي رات آئي، جيڪو هن ٻڌايو ته شهر جا ماڻهو گڏ ٿيندا آهن. چانڊوڪي رات آئي، ڏٺم خبر به پئي، سڀ ماڻهو شهر جا، ننڍا وڏا، ٻار ٻڍا، امير فقير. مايون، مرد، مطلب جيڪي به سڄو شهر هجي، هڪڙي ميدان ۾ اچي گڏ ٿيا انهي چانڊوڪي رات. هيڏي جو شهر تي ڏسان ته شهر ۾ ڪڪڙو ڪوهه لڳي پئي آهي. معنيٰ ڪو شهر ۾ ماڻهو نه هجي، سڄي شهر جو عوام هوڏي ٻاهر ميدان تي. آيو ڳولڻ هوس اهو راز، سو نيٺ حيران ۽ پريشان حالت ۾ انهن ماڻهن سان گڏ مان فقيراڻو ويس ڪيم، وڃي مان اتي پيٺ ڏسان. هن ٻڌايو هو ته هڪڙو ڏاند تي ايندو آهي، مان چيو ڏسان به، خبر وڃي پڇان به نه خبر پئي. وڃي بيٺس، سڀ ڪو انتظار ۾ هجي. ايتري ۾ ڪجهه ٽائيم کان پوء ڏسان ته هڪڙو جوان پهلوان آ ڏاند تي اچي ٿو. جهنگ مان نڪتو. مان هيڏا جو پنڌ ڪيا، 12 مهينا پنڌ ڪيا، سڄو آيو هوس ته انهن جو احوال جاچيان. آيو، جيئن هن مون کي ٻڌايو هو. اچي ۽ تلوار به ڪڍيائين، ناد به ڪڍيائين، غلام به گڏ هجيس. ساڳو سسٽم ڪيائين. هن سڀني کي اهي غلام ڏيکاريون، تلوار به ڏيکاريائين، ناد به ڏيکاريائين، روئي به پيو. وري سڀني کي ڏيکاري هن کي ڏنائين، وري هن تلوار سان هن کي منڍي ڪٽي هن جي، اهو ويو هليو. هو جو ويو هليو، سڀ آهستي آهستي ماڻهو موٽڻ لڳا. معنيٰ ائين سمجهه ماڻهو ڄڻ گونگا. نه پيو ڪير وهه واهه ڪري، نه پيو ڪير هاء افسوس ڪري، نه پيو ڪير پڇي، جي ڪير پڇي ته مون کي ٻڌائي، معنيٰ بس ائين سمجهڻ ماڻهو گونگا، هڪڙو ڪو روبوٽ هجن، بس آيا اتي ڏسن انتظار ۾، وري هو آيو، اها سڄي راند ڪري هن کي ماريون ويو هليو، وري ماڻهو چپ چپات، وري ماڻهو واپس. ماڻهو شهر ڏي موٽڻ لڳا. مان چيو ڀلا خبر ته هتي ئي پئي آهي. خبر ته اتي ئي پئي آهي نه مونکي اها ته اهو ڇا جي ڪري ٿو ٿئي. هاڻي وري مهينو انتظار ڪيان. وري سائين ترسي پيس، راز به ڳولڻو هو. ٻڌائي ڪير مون کي ڪونه پيو. ماڻهن کي مان وڏا وس ڪيا، مون کي ٻڌائي ڪير ڪونه پيو. اهو سڄو مهينو مان هڪ ڏينهن هڪ هڪ ڏينهن ڪري مان ڳڻتيء ۾ گذاريو. نيٺ ادا ڳڻيندي ڳڻيندي وري چنڊ رات اچي ٿي. ائين سمجهو منهنجي لاء ڄڻ ڪا عيد جي رات هئي، پي جيئن عيد رات جو انتظار ڪبو آهي. صبح ٿيو، ساڳئي دستور موجب سڀ ماڻهو، اتان جو جيڪو بادشاهه هجي، اهو بادشاهه، سڀ ماڻهو، امير، غريب، پير، فقير، ننڍا، وڏا، مايون، مرد، سڀ اچي اتي ميدان ۾ گڏ ٿيا. مان پڪو ارادو ڪيو ته جيڪڏهن ائين ڪندس ته پوء ته خبر ئي ڪانه پوندي نه. پوء ته مان سال هتي رهيو پيو هوندس، خبر ئي نه پوندي، نه ماڻهو مون کي ڏسيندا. مان جنهن ڪم سان آيو هئم، منهنجو اهو ڪم ڪيئن ٿئي؟ مان پنهنجي دل ۾ ارادو ڪيو ته اڄ ڇا به ٿئي، مان ان جي پٺيان ويندس. مان ان جي پٺيان ويندس. اڄ حال ان حقيقت ضرور معلوم ڪندس. اچي گڏ ٿيا، سڀ ماڻهو انتظار ۾. گهڙي گذري، برابر اهو ماڻهو ساڳو سائي ڏاند تي سوار ٿي اچي پهتو. اتي جو آيو ته لهي ۽ پلٿي ماري ويٺو. هٿ ۾ هجيس اگهاڙي تلوار، ٻئي هٿ ۾ هجيس ڏاند جي واڳ ۽ هڪڙو سونو ٿانء هجيس. سونو ٿانء. هن ڇا ڪيو جو سونو جيڪو ٿانء هيس، اهو هڪڙي ٻانهي کي ڏنو. اهو ٻانهو سڀني کي اهو سونو ٿانء ڏيکارڻ لڳو. جيئن جو ماڻهن کي ڏيکاري پيو ته ماڻهو اهو سونو ٿانء جو ڏسن پيا ته ماڻهو روئن پيا. ماڻهو روئن پيا. سونو ٿانء پيا ڏسن ته ماڻهو روئن پيا. پوء وري هن اهو ٿانء واپس ڏنو ٻانهي هن کي. پوء هن ڇا ڪيو جو جيڪو ڏاند تي چڙهي آيو جوان، هن اهو ٿانء ڀڳو. ٿانء ڀڳئين ۽ اهو جيڪو غلام هيو جنهن کي ٿانء ڏنو هئين ته ماڻهن کي ڏيکار. ٿانء ڀڃي ۽ تلوار جيڪا هٿ ۾ هيس، ان تلوار سان ان غلام کي اهڙي تلوار هنئي جو هن ويچاري جي سسي ڌر کان ڌار ٿي وڃي پري پئي. ان جي سيسي ڪٽي پاڻ ٽپ ڏئي ته وري ڏاند تي چڙهيو. ڏاند تي چڙهي ڏاند کي وري پوئتي موٽايو. اي ماڻهو گونگا، ڪير ڳالهائي ڪونه، ڪير نه وهه واه نه هاء نه افسوس جو خبر پئي ته ڪو خوش ٿا ٿين يا ڪو ڏک ٿو ٿئين يا وري ڪو شڪر ڪن ٿا ته ڪا هنن جي عبادت آ. چيائين بس ڪا خبر نه پئي پئي، ڪو ماڻهو ڳالهائي ڪونه. چيائين مان ارادو اهو ڪيو، مان آيو جنهن ڪم سان هوس. چيائين هن جيئن ڏاند کي وهايو، مان چيائين هن جي پويان هلڻ لڳس. ڏاند تيز پيو هلي، مان ائين تڪڙيون تڪڙيون وکون کڻي مان هن جي پويان. هاڻي ماڻهو پيا موٽن، مان جو هن جي پويان. ڪڏهن ائين ٿيو ئي ڪونه هو ته ماڻهن مون کي جو ڏٺو ته بڻا هي ٿو هن جي پويان وڃي. ته شهر جا جيڪي ماڻهو هئا، انهن مون کي پڪڙيو ٻانهن، هٿن کان پڪڙيو. ڇا ٿو ڪرين؟ ڇو ٿو بڻا پاڻ کي ڄاڻي واڻي موت جي منهن ۾ وجهين؟ حياتيء منجهه ڪڪ ۽ بيزار ٿيو آن ته مرڻ جا رستا ته ٻيا به گهڻا اٿئي. ڇو ٿو پاڻ کي مارين؟ مان هنن کان پاڻ ڇڏائڻ جي لاء سٽون ڏنيون، ڌڪا ڏنا مان ته معنيٰ هنن کان پاڻ ڇڏايان. هنن کڻي مون کي پڪڙيو. پر هنن مون کي زوري پڪڙيو. مان وڏا وس ڪيا، مان هنن کان ڇڏائي نه سگهيس. ٻه ٽي ماڻهو مون کي چنبڙي پيا. چريو نه ٿي، چريو نه ٿي، پاڻ کي مار. مان چيان مون کي ڇڏيو. ٻڌائي به ڪير ڪونه ٿو، مان آيو جنهن راز جي لاء هان ته ڀلا انهيء جي پويان وڃان ته خبر پئي ته وڃي ڪيڏي ٿو، ڇا ٿو ڪري، ڪيئن. چيائين نيٺ ماڻهو مون کي چنبڙي پيا، مان ماڻهن کان پاڻ ڇڏائي ڪونه سگهيس. ماڻهو مون کي شهر جي گيلي وٺي آيا. مون کي ماڻهن وڃڻ نه ڏنو. دل کي ڏاڍي پريشاني ٿي. يار هي به سوچان پيو ته ائين ڪندس ته حال ملندو، ماڻهو ٻڌائن ڪونه ٿا، وري چيم ته وڃان، هاڻي ماڻهو وڃڻ به ڪونه ٿا ڏين، هونء ته مون سان ڳالهائن ڪونه پيا، وڃان پيو ته سڀني کي اچي سر ٿي لڳي. هل ڀلا مون کي جهلين ڇو؟ مون کي جهلين ڇو؟ چي وٺي آيا شهر، هاڻي پرائو شهر هيو، ڇا ڪري پيو سگهان؟ پريشاني ٿي ڏاڍي. چيم ته هاڻي ماڻهو ٻڌائيندا ڪو نه، وري به خبر پوندي اها انهي موقعي تي، ڀلا ته وري انتظار ڪيان. وري چيائين ته مهيني جو ڪيان ڪيم انتظار. ماڻهو ساڳا شهر ۾ اچن وڃن، پر ماڻهن کي ڪارا ڪپڙا سوڳ لڳو پيو. هاڻي هن دفعي مان ڇا ڪيو، جيئن مهينو گذريو، اها چنڊ جي رات پئي اچي، مان چيو ماڻهو مون کي وڃڻ نه ڏيندا، ٻڌائيندا به ڪونه، وڃڻ به ڪونه ڏيندا. مان ڇا ڪيو جو سڀني کان اڳ ۾ اتي جيڪو خاص رستو جنهن سان اهو ماڻهو ايندو هو، مان اتي وڃي لڪي ويهي رهيس. مان وڃي اتي لڪي ويهي رهيس. ڏسان پيو شهر جا ماڻهو به اچي گڏ ٿيا آهن، سڄي شهر جا ماڻهو ميڙ لڳو پيو آهي، نهارين پيا هنن جي انتظار ۾ هجن. ايتري ۾ ڏٺم ته اهو جوان به جيڪو آهي سو ڏاند تي چڙهي شهر شهر هن ميدان ڏي آيو، اها سڄي راند ڪري چي مان اتي رستي تي جنهن رستي سان ايندو هو اوڏهن وڃي لڪي ويهي رهيس. چيائين هي اهو ساڳو ماڻهو ماري وري موٽيو، انهي رستي تان موٽيو، جي مان اڳيان لڪيو ويٺو هوس. جيئن چيائين هي اتان ٽپيو، مان به هاڻي هن جي پٺيان لڳس. هاڻي ته مون کي ماڻهن ڪونه ڏٺو نه. مان ائين اڳي ئي لڪي ويٺو هوس، مان هن جي پٺيان لڳس. مان ٿورو جو هن جي پويان هليس ته هي سمجهي ويو ته ڪو ماڻهو منهنجي پويان ٿو اچي. هن هڪدم واڳ موڙي ان ڏاند جي مون ڏي آيو. منهنجي ويجهو اچي هن ڇا ڪيو جو ائين دانهن ڪري، رڙ ڪري، تلوار هٿ ۾ کڻي ۽ ائين مون کي ماري پيو. جيئن تلوار الاري ۽ مون کي ماري پيو. مان ڇا ڪيو جو مان هيئن نوڙي ٻانهون ٻڌي ادب سان سلام ڪري ائين بيهي رهيو هئس، ٻانهون ٻڌي. پوء ائين نوڙي جيئن سلام ڪبو آهي، بادشاهن کي نوڙي سلام ڪبو هو، جي مان ائين بيهي رهيس. معنيٰ جيئن هو سمجهي ته ويهڻ وارو ناهي. چي مان جو ائين ڪيو ته هن تلوار ڍري ڪئي، نه ته هو مون کي تلوار هڻي. اتي هن ڳالهايو، مون کي آ فقيراڻا لباس. ته اتي هن مون کي چيو ته فقير منهنجي پويان نه اچ. هونء ماري پيو، مان جو ائين نوڙيومانس ته مارڻ ڇڏي، پر مون کي چئي فقير منهنجي پويان نه اچ. سوني ڪٽاري هجيس، سوني ڪٽاري هجيس. اها ۽ ٻيو ڪجهه سامان هجيس. اهو هن جي چيلهه سان ٻڌل هو، اهو ڇوڙي ۽ مون ڏي اڇلائين. مون کي چئي ته هن وقت مون وٽ ٻيو ڪجهه به ڪونهي جو مان توکي ڏيان. اهو تون هتان رو جيڪو بادشاهه آهي نه ان وٽ کڻي وڃ. جيڪو به تون ان کان گهرندين نه ته بادشاهه توکي ڏيندو. تون جيڪو به بادشاهه کان گهرندين نه، هي منهنجو مان توکي ائين سمجهه ڄڻ نشاني اٿئي. هي تون کڻي وڃ، جيڪو به بادشاهه کان گهرندين، بادشاهه توکي ڏيندو. پر چيائين هن ۾ ايڏو رعب هو، حشمت هئي، هيبت هئي، جو مان کان ڳالهائڻ نه پيو نڪري. ائين چئي اهو سامان مون ڏي اڇلائي ۽ هو نعرو هڻندو هليو ويو. ڏاند کي ڇڪيون ويو هليو. چي هاڻي مون کي جهليائين به وري اهو به ڏنائين. سوچيم ته هاڻي متان ڪجهه راز آئوٽ ٿئي. بادشاهه ڏي موڪليو اٿئي. چي اٿ تون بادشاهه ڏي ويندين، جيئن چونديس ته بادشاهه توکي تنهنجي مراد پوري ڪندو. مان سوچيو ته هاڻي هتي بيهڻ صحيح ناهي. پر وري چيم ته نه هن ڏي وڃان. چئي مان وري اڳتي هلڻ لڳس. ٿورو مان اڳتي هليس انهي واري ساڳئي رستي سان ته هن کي الائي ڪيئن خبر پئي وري موٽيو. جيئن مون تي نظر پيس ائين ڏند ڀڪوڙي مون کي مارڻ لاء آيو. جيئن مون کي مارڻ جي پيو ڪري مان وري مٿو نوڙائي ادب سان بيهي مان قسم ڏنومانس ته خدا کي مڃ، خدا کي مڃ، مون کي ڪو اهڙو ڌڪ هڻ تلوار جو، ان تلوار جو مون کي ڌڪ اهڙو هڻ جو مان ٻه اڌ ٿي پوان. هڪ رڳ به منهنجي صحيح سلامت نه رهي، سڀ رڳون ڪٽجي وڃن، جيئن هن مصيبت، حيراني ۽ پريشاني کان مان ڇٽي پوان. منهنجو توکي خون معاف آ. مان جو هن کي ائين چيو ته هن مون کي چيو ته اي شيطان جي صورت، ڇو ٿو ناحق پنهنجو خون تون منهنجي ڳچيء ۾ وجهين؟ ناحق پنهنجو خون منهنجي ڳچيء ۾ تون وجهين جو ٿو، مون کي به ٿو گنهگار ڪرين. ناحق توکي ماريان ته مان گناهه ڪيان. پنهنجي واٽ وٺي وڃ، توکي جهليان ٿو ته منهنجي پويان نه اچ. ڇو پنهنجي سر کان تتو آن؟ چيائين، مان هن جو چوڻ نه ورتو. مان چيو، آيو جنهن راز سان آهيان، اهو راز مون کي سلڻو آهي ضرور. ماڻهو ڪونه ٿا ٻڌائين، ڪير ڪونه ٿو ٻڌائي، هي به هن جي به يا ته هوڏي روز ماڻهو ماريندو وڃي يا وري چوانس ٿو مار ته چئي ٿو ته توکي مان ناحق ماريان ته مان گنهگار ٿيندس. ڇا چڪر آ؟ چي مان هن جو چوڻ نه وتو. مان وري اهو ساڳو رستو جنهن سان هي اچي پيو، مان هلڻ لڳس. چيائين هي به سمجهي ويو، هاڻي معنيٰ ڪاوڙ ڪونه ڪئي. ائين سمجهه ڄڻ نٽائي مون سان هلي پيو. هي هجي ڏاند تي، مان هجان پنڌ. مان هن جي پٺيان پئي ويس. هلندي هلندي ٻه ڪوهه برابر پنڌ ڪيوسين. جهنگ کان ٻاهر نڪتاسين. ڇا ڏسان هڪڙو ڪمرو مون کي ڏسڻ ۾ آيو. ڪمرو ڏسڻ ۾ آيو. هي جيڪو جوان ڏاند تي هيو، اهو وڃي ان ڪمري جي در تي بيٺو. در تي بيهي هن اهڙو ته خوفناڪ ڊڄ وارو آواز ڪيو، خوفناڪ آواز ڪئي، در پاڻي کلي ويو. خوفناڪ آواز ڪئي، در پاڻي کلي ويو. در جو کليو ته هي اندر هليو. مان ٻاهر بيٺو هجان، سوچان پيو ته ڇا ڪيان. بيٺو هوس. گهڙي گذري ته هڪڙو نوڪر غلام اندران نڪري آيو. مون کي اچي چيائين ته هل هل اندر، لڳي ٿو ته تنهنجي حياتي جو اڄ آخري ڏينهن آهي. ڪهڙي کٽيء کنيو ٿي جو ڀڻا تون هيڏي آيو آهين؟ ان نوڪر مون کي ائين چيو، هل اندر، لڳي ٿو ته بس تون اڄ تنهنجو آخري ڏينهن آهي، توکي کٽيء ڪهڙي کنيو آهي جو هيڏي آيو آهين؟ مون کي ته راز ڏسڻو هو. مان هن کي ورندي ڪانه ڏني. بي ڊپ مان هن سان گڏ غلام سان اندر هليو ويس. غلام مون کي اندر وٺي آيو. باغ هجي اندر. مون کي اهڙي جاء تي هڪڙي تي وٺي هليو ان باغ ۾ جتي هو ويٺو هو. اهو جوان اتي ويٺو باغ ۾. مان هن کي جو ڏٺو مان سلام ڪيومانس. مان هن کي سلام جو ڪيو ته هن مون کي ويهڻ جو اشارو ڪيو. معنيٰ هاڻي ٿڌو هو. مون کي ويهڻ جو اشارو ڪيو. مان به ادب سان پلٿي ماري ويهي رهيس. بخمل جو گاديلو هجيس، انهي تي ئي ويٺو هو. سونا هٿيار، سونا هٿيار، هٿيار هاڻي ڪي بندوقون ڪونه، تير، ڪمانون، تلوارون، اهي سونا هٿيار هن جي اڳيان پيا. ياقوت ۽ زمرد سان ڀريل هڪ دٻي هئي. ياقوت ۽ زمرد سان ڀريل هجي هڪڙي دٻي، اها به هن جي اڳيان پئي. جڏهن اٿڻ جو هن جو وقت آيو ته جيڪي به اتي غلام حاضر هيا، اهي جيئن جو هن اٿڻ جي ڪئي هن، جيڪي به اتي غلام بيٺا ها نه، هن اڃا اٿڻ جي ڪئي، اهي غلام سڀ ويا وڃي ڪوٺين ۾ لڪي ويهي رهيا، ڪوٺين ۾ وڃي لڪيا. مان به ڊپ کان ڀڄي وڃي هڪڙي ڪوٺي ۾ لڪيس. ڏٺم جو ته بڻا هي سڀ پيا ٿا ڀڄن، هي اٿيو آ معنيٰ الائي ڇا ڪندو، جو هي غلام پيا ٿا ڊڄن، غلام سڀ ڊڄ کان ڀڄي وڃي ڪوٺين ۾ لڪا. مان جو انهن کي ڏٺو ته مان به ڊڄي وڃي هڪڙي ڪوٺيء ۾ لڪيس. هو جوان اٿيو، سڀئي ڪنڊون باغ جون گهمي، باغ جو پاسو وٺي هليو. وڃي پنهنجو جيڪو سواريء وارو ڏاند هيس، جنهن ڏاند تي ايندو هو شهر ڏي ماڻهو مارڻ، اهو اتي ٻڌو پيو هجي، ان ڏاند کي مارڻ لڳو. ڏاند کي جو انهيء ماري پيو ته ڏاند دانهون پيو ڪري، رنڀون پيو ڪري. مون کي ڏاند جون اهي دانهون ۽ رنڀون ٻڌڻ ۾ پيا اچن. پر ماريس به اهڙو پيو، ڏاند اهڙيون دانهون پيو ڪري جو منهنجو ساهه سڪي. نيٺ ڊڄندي ڏڪندي آيو ته انهي لاء هيس نه ته مان اهو راز ڳوليان. در کوليم. در کولي لڪندو لڪندو باغ جو هيو ته هڪ وڻ جي پاڙ ۾ وڃي بيٺس. اتان مان هي سڄو تماشو ڏسان. پوء مان ڏٺو ته ان جوان لٺ جنهن لٺ سان ڏاند کي ماري پيو نه، اها لٺ هن هيٺ رکي. اها لٺ هيٺ رکي هن ڇا ڪيو، لٺ رکيائين، جنهن لٺ سان ڏاند کي ماري پيو، اها لٺ رکيائين هيٺ، لٺ هيٺ رکي پوء وري ڇا ڪيائين جو پنهنجي هٿ ڏاند جي منهن تي رکي پنهنجي ڏاند جا منهن تي پيو هٿ ڦيرائي، جيئن پيار مان مال کي ڪونه ڪبو آهي، منهن تي پيو ڦيرائيس، ڏاند کي چميون پيو ڏي، ڏاند جي منهن کي چميون پيو ڏي. پيار مان هٿڙا به لائي وري ان کي چميون پيو ڏي، وري داڻو ۽ گاهه اهو به اچي ڏاند جي اڳيان رکي. آهي ڇا هي؟ منهنجو عقل ڪم نه پيو ڪري. مان وري اتان نيٺ ڀڳس، وڃي ڪوٺي ۾ لڪس. ڪجهه دير کان پوء سڀ غلام وري ٻاهر نڪري آيا. معنيٰ هاڻي هن جي ڪاوڙ يا جيڪو اهو تماشو هن کي ڪرڻو هو، معنيٰ ان هيبت کان هو غلام لڪي ويندا ها. چي هاڻي جو وري هن جي اها ڪاوڙ ٺري، ساڳو انهي ڏاند کي وري پيار به ڪيائين، وري داڻو پاڻي به ڏنائينس ته غلامن کي خبر هئي ته هاڻي اهو ڪم ختم ٿي ويو هوندو. هاڻي غلام سڀ ٻاهر نڪتا. لوٽو ۽ ڪٽورو کڻي آيا. لوٽو ۽ ڪٽورو کڻي آيا. هن جي اڳيان آيا. هن انهن مان وضو ڪيو. وضو ڪري ۽ هن نماز پڙهي. وضو ڪري هن نماز پڙهي. جڏهن عبادت کان واندو ٿيو ته غلامن کي چيائين ته اهو فقير ڪاٿي آ؟ مان ته ٻڌان پيو، مان اچي اڳيان بيٺو. وي گهڙي گذري ته کاڌو اچي ويو، طعام اچي ويا. هن پاڻ به کاڌو، اتان مون کي به ڏنائين ته کاء. پوء وري دسترخوان ويڙهيم. هٿ ڌوئي غلامن کي چيائين ته وڃو، وڃي آرام ڪيو. غلامن کي چيائين هلو بس وڃي آرام ڪيو. هاڻي پاڻ ويٺو هجي مان ويٺا هجون. هاڻي ڪير به ڪونه هجي، هاڻي پيو مون سان ڳالهائي. مون کي چيائين ته اي دوست، توکي ڪهڙي مصيبت، ڪهڙي کٽيء کنيو آ جو تون موت موت ڪندو ٿو اچين؟ توکي کٽيء ڪهڙي کنيو آ جو تون ته ڄڻ موت کي پيو ٿو ڳولين. چي هن جو چيو، مان هن کي سڄو بيان شروع تائين کان آخر تائين جيڪو به هيو مان هن کي ٻڌايو. اهو بصري جي راڻيء وارو، ان جي سخاوت وارو ته مان اتي ويس، مان ان جو نالو ٻڌي ايران جو بادشاهه معنيٰ پنهنجي سڄي چئي مان ان کي ڪهاڻي ٻڌائي ته پوء مان محل ٺهرايو، سخاوت پيو ڪيان، پوء مون کي فقير طعنو ڏنو ته. اها ڪهڙي سخاوت اٿي، وڃ بصري. بصري ويس مان برابر هن جي سخاوت ڏٺي. پريشان ٿيس ته ڪٿان ٿو پئسو اچي، اهو به هن ٻڌايو. پوء نيٺ هن مون کي چيو ته جي تون بادشاهه آهين، مون سان شادي ڪرڻ ٿو چاهين ته منهنجو حق مهر اهو ٿي ته منهنجو ماڻهو هڪڙو ڏسي آيو آهي، فلاڻي ملڪ ۾ هي رنگ ٿئي ٿو. اسان کي خبر نه ٿي پئي، اسان وڏا وس ڪيا آهن، خبر نه ٿي پئي ته اهو راز ڇا آهي. هاڻي جي اهو راز تون لهي اچين ته ائين سمجهه اهو تنهنجو حق مهر ٿيندو، مان توسان شادي ڪندس. سو هاڻي مان انهيء جي ڪري هي موت کي تون چئين ٿو، تو به مون کي جهليو، سڀني جهليو، مان معنيٰ انهيء جي ڪري هي سڄا ڪشالا ڪيا اٿم، انهيء جي ڪري. مان هاڻي وڏي اميد رکي آيو آهيان ته مون کي ضروري منهنجي الله ڪندو ته منهنجي مراد پوري ٿي. مان جو هن سان اها ڳالهه ڪئي، منهنجي هن ڳالهه ٻڌي ٿڌو ساهه ڀريو. چوڻ لڳو ته اي خدا! توکان سوا عشق جي درد جو ڪو واقف ناهي، بي درد کي درد وارن جي ڪهڙي خبر. ان بعد هن ڇا ڪيو جو درد مان هن اهڙي هڪڙي دانهن ڪئي جو سڄي جاء ۾ زلزلو اچي ويو. اتي مون کي پڪ ٿي ته بڻا هي به هن سان به ڪا لنجهڻ آهي. مان هاڻي ائين سمجهه ڄڻ هن سان حجت پيو ڪيان. ڊڄان به پيو پر ڄڻ هاڻي جو ٿڌو به ٿيو مون کان حال احوال پڇي پيو. مان هن کي چيو ته مان توکي پنهنجي سڄي حقيقت ٻڌائي. رب کي وڃ مون کي پنهنجو راز ٻڌاء. اهو آ ته توکي ٻڌايو اٿم ته مان به بادشاهه آهيان. هوء به اتان جي بادشاهه. جيڪو منهنجي وس ۾ هوندو، جيڪڏهن منهنجي وس ۾ هوندو ته مان تنهنجي لاء ڪندس. هي تون ڇا ٿو ڪرين؟ مون کي ٻڌاء. مان جڏهن هن کي گهڻو زور رکيو ته مون کي تون پنهنجو حال احوال ٻڌاء، جنهن جي لاء مان پنڌ پيو آهيان، ته منهنجي به مراد ثابت ٿئي ۽ مون کان جيڪو وس پڄي ته مان تنهنجي لاء ڪندم. ڏٺم ته هاڻي هن جو مون تي ڄڻ اعتماد ٿيو. هن مون کي پنهنجو حال محرم ڄاڻي چئي ته ڀلا ويهه ته مان توکي پنهنجي حقيقت ٻڌايان. هاڻي ان جوان واري حقيقت جيڪا آهي يا اهو جيڪو راز آهي اهو وري اسان سڀاڻي بيان ڪنداسين.